سپریم کورٹ ءَ گورنر اسٹیٹ بینک، الیکشن کمیشن ءَ فنڈز دیگ ءِ کڈنی داتگ۔ پنجاب ءَ گچین کاری ءِ فنڈ نہ دیگ ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءِ سروکی کیس گوشدارگ ءِ نیام ءَ اٹارنی جنرل، سیکرٹری الیکشن کمیشن، ہزانگ ءِ وزارت ءُ اسٹیٹ بینک ءِ واکدار پیش بوتگ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ چین ءِ نیمگ ءَ پاکستان ءَ 30 کروڑ ڈالر رسیت، اے زر چین ءِ نیمگ ءَ منظور کتگیں 1 ارب 30 کروڑ ڈالر ءِ وامانی بہر اَنت۔ چین ءَ وامانی مد ءَ 1 ارب ڈالر پیسرا پاکستان ءَ داتگ۔ I am F ءِ منیجنگ ڈائریکٹر کرسٹلینا جارجیوا ءَ گوشتگ کہ پاکستان وتی استیں پروگرام ءِ سوبمندی ءَ گوں سرجم کنت۔ پاکستان ءَ سری لنکا ءُ گھانا ءِ وڑیں جاور دیمپانی کنگ نہ کپیت۔ پاکستان ءَ ہما معاملہانی سرا اتفاق رائے کتگ، ایشی سرا عمل کنگ ءُ پروگرام سرجم کنگ بیت۔ پاکستان موسمیاتی بدلی ءَ فرنٹ لائن ءَ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ منی واہش اِنت کہ آمید گس ءَ کیمرہ جنگ بہ بیت، دانکہ مہلوک بزانت آمید گس ہمک چیز ءِ نوٹس زوری، بلے اے نہ چاری کہ آمید گس ءَ چے بوگ ءَ اِنت۔ قانون ءِ سرا آمید گس تشریح کت کن اَنت، بلے قانون جوڑ کت کنگ مہلوک ءِ نمائندہانی کارے۔ ملک ءِ ضرورت اِنت کہ ہمک ادارہ وتی آئینی سیمسر ءَ کار بہ کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پیسریگیں صدر آصف علی زرداری ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ مزن وزیر ماڑی ءَ بوتگ۔ گند ءُ نند ءَ استیں سیاسی جاور ہال ءِ سرا تفصیل ءَ گوں گپ ءُ تران کنگ بوتگ۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گچین کاریانی بابت ءَ سپریم کورٹ ءِ استیں فیصلہانی سرا ہم شور ءُ صلاح کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ پنجاب ءِ نگران سروزیر 22 اپریل ءَ 90 روچ سرجم بیت۔ 23 اپریل ءَ پنجاب ءِ نگران سروزیر ءَ ہچ چیک سائن کت نہ کنت ءُ ایگزیکٹو آرڈر ہم شنگ کت نہ کنت۔ اے درگت ءَ ریفرنس ءِ ڈرافٹ کنگ ءُ الیکشن کمیشن ءَ دیم دئیگ بیت۔ ایم پی اے ظہور بلیدی ءَ بلوچستان اسمبلی ءَ تران کنان ءَ گوشتگ کہ صوبائی سرکار کوآرڈینیٹرز اور اسپوکس پرسنز ءِ حوالہ اِنت۔ سی ایم بلوچستان عبدالقدوس بزنجو ءَ انچو لگی کہ آ اعتکاف ءَ نشتگ۔ کوآرڈینیٹر ءُ اسپوکس پرسن ءِ ٹویٹس ءُ سوشل میڈیا ءَ چہ ظاہر بی بلوچستان سوئٹزرلینڈ جوڑ بوتگ۔ ایم پی اے احمد نواز ءَ بلوچستان اسمبلی ءَ تران کنان ءَ گوشتگ کہ مردم شماری ءِ عملہ ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ سست روی ءِ آماچ ایں۔ سپروائزرز ءَ وتی فیلڈ ءَ نہ رواں، ما وتی کمک وت ہمک دمگ ءَ وتی مردم عملہ ءَ گوں ہمراہ کتگ اَنت، دانکہ آہاں ہمک لوگ ءَ داں رسائی بہ بیت۔ مردم شماری عملہ کدی گوشی منا سیکیورٹی گون نیست، کدی گوشیت مئے گورا پیٹرول نی۔ ایم پی اے احمد نواز ءَ گوشتگ کہ عملہ ءُ سپروائزر ءَ ہوار مردم شماری محکمہ ہم اے سست روی ءِ ذمہ وار اِنت۔ بلوچستان اسمبلی ءَ مردم شماری ءِ درگت ءَ ایم پی ایز ءَ وتی تحفظات دیوان ءِ دیما ایر کتگ اَنت ءُ آہاں گوشتگ کہ مردم شماری ءِ وسیلہ ءَ کوئٹہ ءِ سیٹ کم کنگ ءِ پندل سازگ بوگ ءَ اِنت۔ شکیلہ نوید ءَ گوشتگ کہ عملہ ءَ ہچ ٹریننگ دئیگ نہ بوتگ، آہاں ٹیپ کارمرز کنگ نئیت، اے ڈیٹا چوں یکجاہ کناں؟ دومی نیمگ ءَ خان محمد لہڑی ءَ گوشتگ کہ نصیر آباد ءِ آبادی گیش بوگ ءَ ابید مردم شماری ءَ نصیر آباد ءِ آبادی کم پیش کنگ بوگ ءَ اِنت۔ تحریک انصاف بلوچستان ءِ راہشون ءُ ایم پی اے مبین خلجی ءَ گوشتگ کہ کوئٹہ ءِ سیٹانی کاٹ کنگ ءَ اے یک ردی یے۔ آئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءِ نمائندہ ہوار یک کمیٹی جوڑ کنگ بہ بیت کہ آئی ناانصافی ءِ سرا کمیشن جوڑ کنگ بہ بیت۔ اگاں اے مردم شماری ءِ سرا دوبر کار نہ بوت ءُ کوئٹہ اگنور کنگ بوت، گڑا سرجمیں کوئٹہ بند کنگ بیت۔ حب ءَ مزنیں کساسے شکر ءُ آرٹ ءِ ذخیرہ اندوزانی حال دیما پیداک۔ بنشون ءِ ردا حب شہر ءَ درقانونی شکر ءُ یوریا ذخیرہ بوگ ءِ سبب ءَ آئی جی بلوچستان ءَ ایس ایچ او حب معطل کتگ۔ حب انتظامیہ ءَ ہوار ہمگرنچیں ادارہاں ذخیرہ اندوزانی ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ حب بلوچستان ءِ سرجمیں ملک ءَ چہ درقانونی یوریا ءُ شکر ءِ ذخیرہ کنوکانی واستہ ڈمپنگ ءِ مسکن جوڑ بوتگ۔ اینٹی کرپشن کورٹ ءَ ارباں کلدار ءِ کرپشن ءِ مقدمہ ءَ پیسریگیں سروزیر پنجاب چوہدری پرویز الہی عبوری ضمانت 27 اپریل داں منظور۔ اینٹی کرپشن کورٹ ءِ جج علی رضا ءَ عبوری ضمانت ءِ سرا کیس گوش داشتگ۔ آمید گس ءَ پرویز الہی ءِ پٹ ءُ پول ءَ ہوار بوگ ءِ کڈنی داتگ۔ شیعہ بینچ ءَ پیسریگیں سروزیر 1 لکھ کلدار مچلکہ ہم جم کنگ ءِ پرمان دیگ بوتگ۔ امریکی ڈالر ءِ قدر ءَ یک رندے پدا کمی، کاروباری ہفتگ ءِ گڈی روچ ءَ امریکی ڈالر ءَ 66 پیسہ ءِ کمی اتکگ۔ امریکی ڈالر ءِ نوکیں نیاد 284 کلدار ءُ 25 پیسہ اِنت۔ زانگ بہ بیت کہ I am F ءَ متحدہ عرب امارات ءَ 1 ارب ڈالر ءِ امداد ءِ تصدیق کتگ، ایشی ءَ ابید پاکستان ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی آہگ ءِ رد برجاہ اِنت۔ کلات ءَ مہلوک ءِ دیم ءِ سرا مزنیں کساسے ءَ دانگ در آہگ ءَ اِنت ءُ ایشی ءِ تہا چک ءُ زالبول گیش اثرمند اَنت۔ کساس 600 ءِ نزیک ءَ مردم اثرمند اَنت۔ ڈی ایچ کیو کلات ءَ اے نادراہی ءِ انجیکشن درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہیانی کچ گیش بوہان اِنت۔ مہلوک جنجالانی آماچ اَنت۔ واشک ءِ سیمسر دالی ءَ چہ بنکی آسراتی ءَ زبہر اِنت۔ دالی چیک پوسٹ ءَ بگر داں خاران، مکران، کراچی ءُ اے دگہ رؤکیں مزن دگ ءِ نزیک ءَ مزنیں آبادی یے، بلے پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست اِنت۔ چہ خاران، کراچی، بسیمہ، مکران ءُ اے دگہ دمگاں آؤکیں مسافر وہدے واشک ءَ روگ ءِ واستہ دالی چیک پوسٹ ءَ ایر کایاں، اودا آنی واستہ آسراتی نیست اَنت۔ گوستگیں روچ ءَ حیدرآباد ءِ ہاشمی میڈیکل سینٹر ءَ ڈاکٹر ءِ بے پرواہی ءِ سبب ءَ سیون ءِ جاہمنند ءُ محکمہ ایریگیشن ءِ ملازمہ دیدار حسین ءِ کوش ءِ ہلاپ ءَ شہباز ایریگیشن سب ڈویژن ءُ سیون شریف ءِ ملازماں زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ کہ ڈاکٹر عزیز لغاری ءِ ہلاپ ءَ قانونی کاروائی کنگ بہ بیت۔ صحبت پور ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک پریشان اِنت۔ دومی نیمگ ءَ عید ءِ نزیک بوگ ءِ سبب ءَ مہلوک عید ءِ شاپنگ ءَ ہم زبہر اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے سال ءَ گران نیادی ءَ مارا ہمینچو تکانسر کتگ کہ عید ءَ ما وتی چکاں نوکیں چپل ءُ گد ہم زرت ءُ دات کت نہ کنیں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ چہ افغانستان ءَ ہم مردم واتر آرگ بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ پاکستان ءَ ناشرکاری گیش بوتگ۔ ایشانی تہا لہتیں مردم زمان پارک ءَ نشتگ ءُ ناشرکاری ہلاپ ءَ سدانی حساب ءَ مردم بیران بوتگ ءُ ایشانی پسہ کئے داں؟ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوش دارگ۔ آمید گس ءَ بیگواہیں حسن دلاور ءِ لوگ بانک ءَ گوشتگ کہ گوستگیں 8 سال ءَ ما آمید گس ءَ روگ ءُ آہگ ءَ آں، نوں مئے گورا زر ہم نیست کہ ما آمید گس ءَ پیشی ءَ بیائیں۔ آئی ءَ گوشتگ کہ منی لوگ ءَ کجام جرم ءِ سزا دیگ بوگ ءَ اِنت؟ اگاں آئی ءَ جرمے کتگ، آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔